فرياتنا كاب يقوم تأمينهم أبكندي بيغريتا زدبسو انتايري مسيلك عيلهم نقرات زقواسسو شقراتهم أبكندز فتحو مريسهم زباسو ባህሪያትና ካብ ኩንነት ኣባይታ ዘሎ እናተነግሩ እዝን ስኻ ተሓስቦዩ እናበሉ ዝዕንድሩ ጉጅለ ጥፍኣት መሪፆም ወረን ሕሜታን ዝምእርሩ ካብ ንሳኻ መኺሮም ዝሰርሕዎ ምስጓኖት ኮይኖም ዝሽንድሕዎ ስራሕን ምሕዝነትን ዝሓዋውስዎ ካብ እወን ታገሪፎም ዓሉታ ዘድምቑ ዓወታት ወስዮም ፍሽለታት ዝናፍቑ ብምዕባለ ብፃዮም ኣዝዮም ዝጭነቑ ብዝዛረብዎ ባዕላቶም ዝሕነቑ የድሕነናን ይኸውለናን كابكو حالتي مسيلوم منقرتي فتوتي مسيلوم طلعتي نعرتي مسيلوم صرفتي كابكو بيات كنسوم زي عاملولو أعداوم نخالقوت زوات عوطلو يقرأ مبال زي لمدو زي كبلو كاب عامسلتي مشلوخلوختي بملحسوم فتسوم مدناقرتي موعلتي مسيلوم زي مزعنحتي يدحننان يخولنان كاب جاهرا وازا الناقبرو نقر هيل باز دناقرو كاب حقي بمهدام زعقرقرو كاب متكل زي باللوم قبروم نيناتو مساخا طنيحوم مسكالوت زلمتو زدل قريفهم زي لعاتو زدمتو كاب ፍጹም ዘይስምዖም ነፍሶም ዘታልሉ ዘይፍለጡ ዝመስሎም ብሓሶት ዝዕልሉ ኣብ ዘለዉ እናበልካዮም ኣንጎሎታት ዝቖሉ ካብ ሓቅነትን ሕሙነትን ዝሓዋውሱ ምስ ጉግያት ኮይኖም ነገር ዝኸልሱ ነገራት ዘጋድሉ ኣብ ክንዲ ዝፍውሱ ወረ ዝቐለቦም ብሓሶት ዘኽመስምሱ ሰባት የድሕነናን ይኸውለናን